أزول أنسوف يسكنت وأنسوف يسكن غار السري ذاكيني تيزي وزو أكسواليم ملال ديون وحبيب ديون ومداكل علي حجاز تسنمت تان انيماتور تلفزيون يعدى دغاي التلفزيون ديغني يخدم لي في فيلم اسكي ملال غتيد ذاكيني ديسيجي وزوم ملي غاس تنزغني كاثا الجيتار اتنستقسيون ازول عليم ازول سي الحاج كم كيتي الله يرحم ربي ولا بيان وقيلا كاثا الجيتار وكاثا الجيتار حكا ساعه زيك اسمي كيصور كلي نخدم خدمه كي جيتارني طولوشت après تسيا في la guitare ناس كني فاس ماري مورال c'est un grand chanteur et puis مستنتينا وفاد يعني j'arrive pas à l'autre وقت تفتني كنجيه اكيد enfin je fais à la flèche شحال قلت في la guitare mais ولا انفونتير دي الميوزيك كيني اي باي دينا لا ميوزيك ني تراكنا الحاجه داكشي داوي خاص موش فاهم مليح فلس مي لا ميور شونسون يشبه بيتنا نويسا منا خالي خاطي نيسان اجديه نوت سناري كيما كوني زكي ملك سوق دينا كلي كوزاني وكلي تحفظ اجديه دين داون دوكا ابري كيني خدمه تاكي زوكا تسمح صلا هاد سي الحاج تاكي depuis les années 70 c'est la même note تكاثر ولا فونسيون ولا غافير enfin تو خرجت حافير ما تستو ما تفا الجيتار توجور تاكي يوتيكلت فرنسا زعما بون اللي كاين الجيتار ابري بون شنو كي لي زامي ابري بون كان كتفاتيد ومن بعد تسواتيد ابري برونشينا سينا كني لا باف ابري تفوت اخويا بات بيان ومن بعد يسد يوين تفيد دربوكا زرير ابري تاواتي دربوكا غادي ندوك على الشطح غير دنسنا ابري تكماسي نايت دوندين لي شونسون ناس ثري ولا حاجه هيك ديك هذا كاين الفضل العلمي ذا يقول لا باس تعوذ كانوا 12 طحال ايا ذا سي الحاج ميرسي اتسميك ذا كان ودي سوالين دروسه نشوف كان قلت سالينا شحال هايتيني السكينه بالك كثر في الناس نتيرك كثر تنصب كان ثلاثه سؤال غير سؤالين ازل في اللون اقلق دا علي حجاز نملالي في الدساكين الناس او انت داستقسي غير وين يفرق القديشيس لا دغا كتزرم يتبع يخدم لي فيلم يخدم يوتراشن يوتيوب سلحه مليح وين دا تصوض في القديشه كاين معاك القديش انا هو صوض هاكي بعد ديجا قال سبدا ورك c'est un projet c'est pas le moment يعني d'en parler mais j'espère qu'on va la réussir ان شاء الله c'est un défi mais اي نظن la télévision حبسه j'ai arrêté mais je continue à alimenter la chaîne Nino la Kabylie profonde كنت ديجا عندك صحه خلال لي فيديو يعني يصدر سيكون لا شان نيت هضرت في اللاس ميرسي سي بيان صدر خاطر غير وقيست ان سكري الا قتني un youtubeur ne peut pas réussir s'il n'a pas un cercle d'amis youtubeurs non ماشي تتابعهم مسكين
هذا هضران par exemple tu partages mes vidéos qui je partage les tiennes ainsi de suite c'est-à-dire ما وين كيدي on peut se faire connaître davantage parce que le problème de YouTube il y a des millions de chaînes voire des centaines de millions donc c'est pas facile pour attirer la façon d'attirer les gens à te suivre à te découvrir surtout c'est comme ça c'est un cercle qui se gagne etc. السيستم اللي لي زابوني انا توكيت يخدم اي فوالا لي زابوني بيان سور تقدر متعجبوا يمكن ساعه كثر قريب 9000 ابوني الها ça avance je suis très content ça a des quelques vues donc تراغيني يعجبني نحملها وبي تستفاد عن العباد يحملون خدمه c'est magnifique c'est la Kabylie profonde donc on cherche pas le buzz mais le buzz ما يلي نفكدين نحمل اين ولا يقنعنا وبي نفوا تشري العباد تبعنا توالين اتات روبوزي خاطر سي با فاسيل دو مونطري ان فيديو اتيولي وين تتروبوزي استعجب الا واش غادي يحفظ يصنع لا واش يولي يصنع لا واش غادي ديكوفري ديس فوالا نكون البوت ناقص سي لا كابيلي بروفوند دونك سي ديكوفري السرار تقبايليت السرار تودرين القبايل سي دي زارشيف تري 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 بريسيو il y a même des vidéos qui dépassent les 100 000 vues. Ça كثر بدنا 100 000 vues. العباد هنا وي العباد خدمنا 1 مليار de vues. هذا 100 000 vues. Non 100 000 vues déjà pour nous c'est beaucoup. خاطر غير القبائل هذي القبائل ماشي خلاص ولكن سوم ان كوميونيتي ميلي 30 فيديو ولا 1000 personnes 1000 vues c'est déjà quelque chose parce qu'ils ne sont pas nombreux. Il y a qui va يمكن يكتب سترومبيت ولا ترومبيت ماشي خلاص غران يمكن الا 100 قرا يكتب ستارات تصاوب بلوس دو فيو بصح ما غاتكتب ستارات tu vas avoir plus de vues d'ailleurs نخدم ان تيست بور ان فيديو ستارات تكسبلوزي مي تيجي سنعرف كيف تعرف والله الكلافي ما غاديش جامي طاب الحاجه سوف اسمي خدم هنا بيسقرنا في باسبور جيتي اوبليجي نروح نخدم تيليشارج هاد الكلافيني ستارات في جوجل ابري طاباك تسوي لك تفادوك اسمي كل حد جزائري كوبي كولي راه فينا دونك السيناريو لا غالبا انه السيناريو يعني مثلا ما سني باغ اكزومبل العباد بلي كاين غير برا غير ليكول الجيريان جيتي بيلانك اي با يفو كو لي جون ساش بلي لي زاني 60 لي زاني 70 القرايه اون الجيري ستروميث الارمي كسادا الارمي كلش ستروميث تعرف تاكي ميتورات ولا قراطين دافونسين تعرف بون دونك هذا الصحه ولا ولا شاغران استعرف تاكين ستروميث ناس قبايليت ليسونسيال غير تاكين قارن ليسونسيال غير كي جوري بيان ايمي ابروندر باغ اكزومبل لو مونداران ان شينوا غير لا ليتراتور شينواز العربي لها تعرف تغرض تحفيظ تولي شو كيف الورد هنا شو تعرف هي لا من الخدمه اكتشي داكشي تخدمو فوالا اكتشي داكشي تغري اكتشي داكشي تغري ترى كوني تغري تاروميت nous avons accès à la littérature française à la science à les mathématiques à la physique à l'espace Stromith c'est une chance والله العظيم c'est une chance c'est par exemple وزاره شكني je devais écrire une pancarte un avis je me rappelle pas يقولون كنكني après qui se passe d'une façon facile avec belle et tout j'étais content hier parce que tous les مرات كتبط une phrase وتخدم على les fautes هذا كون ديجا نقرا نكتب لاز دو مونتر موا دو كوبيي ولا شو تحوز الديكسيونير اي تو سي تي شانس دونك فوالا يمكن نقرا ستروميت جو بروفيت بور اكرير ستروميت تو سامبلومون مي سا با دير جو سوي كونتر تيمسايين ناشو باغ اكزومبل تمازيغ جي توجور لوتي nous avons toujours lutté نو في قبايلي في تمازيغ تيو كتستعرف نيس يمكن ياخذ مناقشه غيبغي على التلفزيون غاشي غيبغي على الكتيبه غاشي يبغي على التقصيرين ايوا كنا نستقبل خاصني نكتب ستروميت نكتبها في الموت القبائل نكتب نسترادفي باغ اكزومبل طاو سامروش زرق تحرز يون قروج في لو غراماجيك دون لي ليفر نيس الغراماجيك والله العظيم سي الحاج سي دايروش
تيموشوا هنا كون داخل تيموشوا القبايل لا سو بريزيرفي لي بروفيرب المثول لا بويزي لي شونزي اي بان اتقرا ستروميث ما الا تغريض فريمون مينيموم تروميث اتوالد بلي تقبايليت والله العظيم ميم داري مني كنت ما تسير تراديو تقبايليت اي بعد فضل ري مني نزيش ولا شاكي روحا سي سا لا ماجي دونك سا با دير كيفي ستروميث يروح تقبايليت داخل هاد نوع على واش نخدم سوف غاد اون 2005 اسمي لا تلفزيون جافي toujours la passion d'écrire toujours تلقوا هذا الكتابه خاطر حمله الكتابه غادي هذا لما يارو مثلا حاجه وزميره تحكوا كتابات بور كنا شوف فلاسي وكان على اللعيبه هضر على لونغيش سميتها plus large échelle la vie des anges je me suis exprimé داخل c'est un roman de jeunesse innocent فكان دينا واحد حاجه في لا في دي جون جاي لا فيرسيون دي فروني فرنسا سي ني با لا ميم شوز اي غلط هادشي الحاجه شتي غلط دونك يمكن ابرا ان سيرتان مومون ولا ندمغ مليح قرا سكون دافع كل زيكزومبلار نصرغوك لي بارابور ا سيرتان فراس داخل باسكو جافي اوزي ان سيرتان اج c'est un livre que j'avais écrit à l'âge de 25 ans عاود اسمي بضع 40 ans. Mais à 40 ans, tu sais, on ne change pas beaucoup de l'esprit de jeunesse. On est toujours un enfant. Oui. Certaines phrases qui passent derrière. Surtout celles dont j'ai osé beaucoup de façon crue, une réalité que tu aurais pu bien supposer, on a mais qui n'est pas. En bas, qu'est-ce que j'ai fait? J'ai tout refait. Les passages nés, soit les khlas supprimés à 10 et tout. Ce qui reste, tu as tué l'âme de la vie des anges. Mais j'ai osé parce qu'il y a un astral et tout. Bon, je vais essayer d'éliminer tout ça. Donc, ça se plus, il faut défendre ça. Il n'a aucun succès. C'est la version née. Après, Somta, Souffrat de silence, 12 سنة ومن بعد, en 2016, متفور la retraite, donc de l'enseignement, c'était à faire chouïa. Donc, ça marche. Ce défaut, silence, c'est un voyage extraordinaire dans l'âme de l'être humain. c'est-à-dire وين يوحلن يجوث الحاجة سلفغيس خاطر يغر صدر اني ستواريز ما تعيش داك كي ابري اتالي غتسيد تالي تصور هذا ومن بعد تخمر يشيت ليبر ومن بعد مثل بوفون داك ماني وحدك alors dans le roman je traite un petit derrière donc voilà il y a tout un processus à faire وحدك كي نقرا سلكي مانيك دبر راسك كاين اللي دارها بيدو حلاها بسنانو دونك استوي ومن بعد la philosophie, la manière d'être, le changement de langage, ainsi de suite, les changements de style de vie, de pensée, de régime alimentaire, de la vision du monde, où il y a une progression. مثل حقد عندي في رضا الوامان ومن بعد مثل respirer après tu peux t'envoler voilà c'est de la تروح لا كورب تلاقي سي سيلونس ادو غير لا في دي زونج نحاول après je voulais pas faire la publicité نغاد هضره ولا انت ليديسيون دي سوفون نغمتي الحي فرنسا شو je me suis tu mais ça des قيم دي هند برك راه ينزل ملي واش ندير مي فغي شو mais je suis à كثر سي الحاج depuis 2 ans شو je suis très fier de ce que j'avais écrit, du contenu de la vie des anges. Il n'y a rien à changer. Si je devais le rééditer, parce qu'il fallait à l'époque de 2000 exemplaires, maintenant il est épuisé, si je devais le rééditer, ça va être Adar Nouraïn. Je n'ai pas osé qu'à l'âge de 25 ans, dans l'écriture, il faut s'exprimer, il faut s'exposer. Tu vas, tant que tu es sincère, tant que tu es innocent dans l'histoire et que tu es sincère dans
le conte, ta façon de raconter, et puis c'est quoi le but? C'est vrai, mais il a et généralement, donc la vie des anges va rester comme ça et je suis très content. Donc j'assume le contenu c'est l'un et فرحيس وما إلا غتشوفو تعاودوا الدنيا غاينودني غاروساني لقيت مزوارو. Donc Silence, c'est un livre qui a énormément de succès. Vraiment, je suis très très content du retour. Non seulement l'histoire, on s'est retrouvés. Chacun peut se retrouver là-dedans, surtout où on est les chutes libres qui تروح الحاجه تصافى عرفتي كتني شنو je suis allé pour marcher finalement j'ai couru le 20 avril تعجبك الهضره دني مارش تزلا ثم ترولا شكلت الدنيا في سيلونس هاكي après, non seulement il lit l'histoire, mais après il le garde pour ouvrir de temps en temps une page parce que chaque page, c'est une histoire. Chaque page. D'imagination. عرضا كيد يسميوني مخالفنا اوقات وقيله تروح غادينا نهار وين تروح وي تسمحوا لي نروح خدمه حسين الغاشيه هذا شي كيستحسن يا اميارو كان كشتيني هذا شي كيتستحسن كثر ديالنا مي تروح غادينا الفوروم وين روح وين ماشي en tant qu'amiaro proprement dit روحها mais je suis allé pour présenter un film documentaire on a كنشوف الخدمه pour susciter de l'espoir chez les jeunes et il termine si je me souviens bien c'est la réussite sociale la lutte pour la réussite sociale chez la jeunesse donc on a beaucoup plus parlé sur مشهد فقرو المزيناقي ولكن تستغلن beaucoup plus pour profiter des opportunités qui sont à portée de la main. Des fois, par exemple, je sais pas, tu غروم قاضلين غاشون العشاء tu laisses وين غادي قارة تروح دار جديد. Pour moi, c'est d'agrom, t'as pas besoin de c'est un gaspillage d'argent et un gaspillage de trucs. Et pour information, il y a une émission sur une chaîne de télévision française. Et ben ils ont posé une question, ils ont fait un choix multiple. Quel est le pays qui consomme le plus de pain au monde? Ils ont placé la France. La Tchécoslovaquie, l'Algérie, أكيد نطر بيدا سوفيتيك ناشكنا إبا يا حبيبي تقشيشني تغجر باسكو غدا فرنسيك سنارو إبا ils ont dit que c'est l'Algérie selon le plus grand consommateur au monde actuellement c'est l'Algérie avec 40 millions de baguettes par jour. C'est une information avéré, juste, et voilà. C'est-à-dire que vous avez donc il y a un échec, mais ça va rendre quoi? خاص ولا ما نقدم شويه قبل اش كي وين تروح دوله غرومه جديد وين غتلقى الورقه كيدير الخمر الغاسبياج الذنوب سي ان غاسبياج دوله جديده باش تلقى الداران. Donc voilà à peu près la réussite sociale chez la jeunesse. On doit les inspirer, on doit les éduquer. يمكن déjà قبل تروح لبرا سلك تلقى احترم السلك مالك بقى من وين السلك مالك درتك السلك مالك مورتك اسك تبوي لان باجاج لما تبوي لان باجاج تغير ذاك العارين تسعى بومبيتي دنا غورك في كوش باطل تروح لردين بوركوا تروح بديت تسمين يدي سبيسياليست داكي médecin spécialiste. On va d'après il fait tout, ils vont son cabinet, ils vont ses voitures, ils bradent كلش on va نروح فرنسا يمكن نروح فرنسا هذا فغمانيو. هذه في مانيس pendant 5 ans, 6 ans يخدم infirmier اللي تعاود القرايه السوداء. صارفين يسوفون بليس عن les compétences, mais ils vont pas le payer, ils vont pas lui donner les avantages d'un médecin. Il faut qu'il il قام formaté منو ثني. Voilà la lutte spéciale. Ouais, c'est son choix.
واللي بغى يروح هذا يروح واللي بغى يقيم هذا يقيم. تروحي لي هو كدينا معليش اخي الصون لا غير ولكن نو ما الا الصون معليش اها خاطر ما تقولت نو ما الا الصون معليش باسكو ما يتحرك ذاك الناس يضرون هكايا السياده تيدنا السياده دنا ليماج فوالا نو كتيدنا يدير لنا كيلو ماشي ساعه كيلو كم يعني ايوا غلط الحمد لله كان هذا الديني غنلم واحد النهار راه ندي تنزيه هنا كثيره ويبغى ادي سي ولا يستقسي علي حجاز يدنا سريد زمر ما تسولم سفايبر 0772 13 800 800 دونك فايبر هكا الدنيا زمرم هذا غير تسولم وتيستقسم انا تمشي طاحيه سكاكيا زمرم ما تيسولم انا نهضر يدس ادياوي هكا غير ديبوي ديجا في القديشه كينس دونك كمل هو ديك ليكسبيريونس اللي كويس بروفيسيونال هذا الشيء اللي ماركين مليح عليه قبل هذا شي ماركين فاكانس مس بور تيرميني لا بريزونطاسيون دونك فوالا ابري لا في دي زونج سيلونس 2018 سفرات دريس جديد اسمها لا كابان دي زوغ انا خميري ليون تماشهود سي ان كونت دو 105 باج يتحكى ستي que j'avais retenu en mémoire depuis les années 60 ستي تلول en 1897 بولدرا فوربي en 1990 خلال شوالي ديجا نساتي تكتبتي وثام زوروت نساعد ضحكوا نزوار زيك ولا كل شوالي يقولي دونك la seule chose qui pouvait fertiliser l'imagination c'était les histoires on imaginait la mer on nous parlait هضرنا في البحر يعني منوال البحر هضرنا في ريليون في وغزن في السريه في لونجا et tout nous avons notre imagination notre monde donc دوينا c'est un conte qui m'avait beaucoup marqué تماشاو تاع امو مرارب خاطر ما فاهم ان لون ميتراج اللون ميتراج تاع تماشاو تاع مرارب دو فيان تقصدني مشيت كوماسان لانتروداكسيون كايني مشاهو تماشاهو تيوتلهو اتيغزي فمسالو اماشاهو تماشاهو تيوتلهو que mon compte soit bon, il se déroule comme un long fil. Après à la fin, حكيتي لي ورا ولي الجواد الواد تقصد الواد الواد حكيتي لي ورا ولي الجواد باش راكونتي ا دي سينيور تماشاهو qui a aussi beaucoup de succès et c'est vrai que داروا بلي اوديسي سميتها كان بلي سيلونس فرد قرن ايديسيون ايدونتيتي la cabane des Ogres, franchement, le retouriste, il est partout, c'est partout, oui, sont distribués, partout, dans les librairies, et puis voilà, et tu les par exemple, dans une librairie. Il faut que les gens sachent, les mères باللي وينا يتصطفى une note ما يتسعر تكتب la prochaine commande فلما لي librairie يغور يكفى نغوث بوياره ليديتور زمان يوغال نو تروح للغاشيه تسقسينا تكتب دون نيمبورت كال بيباري ميم دو سون فيلاج السينما تاع سيلونس نالي حجاز نغ لا كابان دي زوغ نالي حجاز نغ لا في دي زونج lui note il va chercher et c'est comme ça qu'on fait des fois un libraire ماري والي العباد تشمند ويلي افيك بليزير نقصرك الغاشي سيدي الله يرحم ربي هذيك من غامس لينا انا اسر ارس سود داوتي انا مسعود غلط
دونك سي الحاج فوالا صدر نورا نصاوض نكتب اي بي وسنا ديالنا نروح عند سي دون ان صالون دو ليفر coiffure les jeunes, un salon de livres pour enfants. Puis c'est une délégation qui est une représentante de la wilaya et une représentante de la maison de la culture, de la direction de la culture, je ne m'appelle pas très bien, au fond des livres Zafio. Après, il تقارن باللي est-ce que ça les projets. Oui. Ça les projets. Est-ce que les projets les projets ناخذ ويجي سي باغ اكزومبل باش تشوف غدا جديد اسك تغرام لا في ديزونج اسك تغرام سيلونس اسك تغرام لا كابان ديزور اسك تغرام مثلا اغمي ويكي او مثلا البيبليوتيك اسك الغاشي وكاين لي بروجي نو بور لانستون ما خاطر نكون داك ساعه الحاجه تكتب ان ليفر ناتشوف هذا كاسيت ناشو ديجا تسوزر مام با تي ورا برك الميلو جديد نورمالمون ديسيون يبغى ديباتر شي ولا شي سن ماشي كاين ميلو جديد ابرك ناس وين ناس جديد ناس شو جديد ناس غثر ما تاغم مثل هذاك كميد سميس 50 دين كومود ويث لي ليبراري اون فا لا بارطاجي تديكوفري الغاشي غير سينان نغتقيم كان سميس ثلاثه يتقصدنا داغن يوث ولات كي دون ان صالون دو ليفر داغن une association c'était française mais enfin ماشي française mais تخدم pour une association française elle commence à acheter chez tout le monde des romans alors تاع فيكتور هيغو تاع كاتب ياسين تاع داكي après قربا ورسنا ما ماشي كنخدموا نيك je suis en train d'acheter des livres pour une bibliothèque ناس mais est-ce que vous êtes intéressé par les jeunes auteurs algériens les nouveaux نيك oui نحاسب الناس vous approchez pas de moi je vous ai vu ناس تروح ناس اصدقائي ناس جيت رومون واحد تولد شويه ناس موش خدمه بس لا فوتو اسيد et ben là ils étaient pour acheter après ناس écoute ناس que vous les achetez ناس des dons donc on accepte aussi les dons ناس mais est-ce que vous les achetez ناس j'ai vu que vous les payez ناس لما تسخطن ناس لما ودي خدمنا ندي دون ناس واحد ناس يقول مدي فكان ان ليفر كان فكر 10 ناس ما الا ومدي فكان سمحت انا الو سمحت انا كان سميت السولة الزول العسلامة غنوا كاع الزوغن وي انت سيي مالوريزمون تكنيكمون مازال نصوض انا هذا الخدمه كنت تسويل سمح لي كان هذاك الخدمه هو بالر باش تنزم ما تبغي تصير عليه حجاز ما تبغي دويره وانا اكيد الخدمه كان دقيقه كان صح ميرسي ميرسي راجي دقيقه دقيقه فوالا انا راح كاربر فريمون استنت قريب 74 سنه الله يبارك الله يبارك باش ديني ضايع عليه حجاز ما توالى طيب ما توالى دا شد هنا كويس الو وقيلا يروح بعد الصحة ميرسي ميدي ساول سي تري جونتي ما الا مازال يسولي عندك ثورة صافي بليزير الله يبارك التكنيك توري هذا مليح يمانيو خاطر ولا ضيع عليهم هذاك نص الحال الطاوله الو توشي ذاك الصروح اللي معليش ماتنا جو بلو توشي لا طابله من بعد ديفيسيل باش تديرها مي اسكي الحاكت ولا خاطر والله تروح ايماجيني كشتيني نو معليش بور فيك الصون لو صون لا هeureusement مي وفق راسي الحاج سمحي وفق راسي معليش نتعلم شو انا طعمي لكن ماشي يعني الشركه تنقلتنا بانكيني وذلكي صراحه c'est un problème de لكن شو لوفت ستوري راه ربي كل شو ديريكت كل شو ديريكت
وكمل هنا لا كان ناس تروح تقوم غاية سدة ان بروبليم هذه كان بس فونكسيون ما كان فونكسيون بس الحركة mais non معليش بور فيك ديالي سير الدوال بور فيك ديالي الصون الصون يلا الصون يلا يا با بروبليم دونك اخلاق تاع لي حجاز مالوريزمون تروح على ليماج نسعى بروبليم ذاك تكنيك يا اخي ما تروح ليماج بقى 3 شهور واش بغيتي سيدي هذا يتشموا خاطر ايميل قادر يضع مثل ما كاين وي سنيت تقتضي ديون كثر ولا تبدا في يستقسيد وصغير كمال طاروح انا والله يذكروا بالخير كثر يستقسيد ذاك نسيبوزي اوتر كيستيون حرس مليح يسلع ما يمكن يسلع كيما يستكون المهم نسوي إذا تكون الناس اللي قد يعاودوا الفوط إلا قد يوقع ما الناس يعاودوا الفوط من بعد يهضر ديسكريتمون ديريكت على التلفزيون بونك ذاك يسمح لنا مالوروزمون رحنا للسبيكتاتور اللي رحنا مازال بسين الله يبارك اسمع ما يسمح ايكوت تروح دون دي كونفيرونس الى يون قيمه لنا 3 سوايع نو صافي بليزير خاطر وليد تسمع حسن رحمه ربي فو با كون دي سوا هذا شيء ظن امي تروح كومبليتمون ليماج معليش بارك لا ويب كما كاين وين تيدنا وينات بون بور كونكلير سي الحاج ايدنا غادي ديجا شطوها جدا قصر لك يعطيك الصحه تروزا ما تفضل سوناشو مي كوا كيل اون سوا سما في بليزير لا بروشين فوا اون فا ساميليوري تشقى لك كذا رحمه ربي وكل يعطيك الصحه فوالا اي بي وديك كوا ديسلنا ثاني ما تنسن اسن غي دو باسي بيل جورني كل صباح ما كان ان شاء الله صباح جديد تفرحض ما تفض يطيج بعد تروح خويا تكسر الخيق نغا تخدمض ما الا ذاك السن الحمد لله يا سيدي ربي ثاني فلاحنا فرحان دونك كي نديو سوا تيكسيون كيسا لو ميور سباس تو لي جور فوالا اون بروفيت وتمنى الصحه لهنا كي تولى كي غادي ولان كي غادي مزرعه دوالين كي غادي تولى كثره ما سي لاقي قيمه ذا انا سينا كنا حاجه ربي كتشي ذاك حاجه ربي ميرسي بوكو لا بروشين فوا نحكي تكنيكمون ميو اسنيني علي ما نستقصى في دوز حريك راه بزاف طبله يا خاطر يتحرك يسميها امني الشهير كاع ليماج حركني تروح تشغل تروح ليماج ومن بعد تروح ليماج توهي تخدم راكا من هذا شو كاع لا بروشين فوا ان شاء الله هذا اللغه نقصرت الا يساو لي ديون ترى كاع زوق من السلام الشيطان ما هنا ينادي عجباس الحاله كويس ماذا بيا ما ديك اسم سفايبر الزاد اغيد يسول انا نهضر يدس ما يبغى نقصر السكينه في 9 كيض ادو غالا سيون سريد يغني بالك وصار غير مدري الى بعض دوكال حبابه سنين ما بغينا نهضر نيتنا نقصر نخدم كان لي ديريكت سور يوتيوب يوتيوب كلهم نكسيقات عندها وهذه تساكي وايض تكتين ينس اكنا نفدر تكتيوين اكون جا دير الخير لهنا كون دمي لا سواع النظام ما يبغى ربي ارتفات